السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیا دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، پرسوں ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے پسرور دے وچ۔ ہک بالکل نوجوان ارتضیٰ حسن گیلانی، کوآرڈینیٹر ہے بے نظیر انکم سپورٹ پروگرام دا، بینک اچ ڳئے بے نظیر انکم سپورٹ پروگرام دے پیسے کڈھواوݨ۔ 85 لکھ روپیہ اس بینک اچوں کڈھوائے۔ بینک اچوں کڈھوا کے اے جیڑھے ٻاہر آئے، رستے دے اتے اس دے اتے ڈاکہ پوندا ہے۔ ڈاکہ پوندا ہے، ایندے کول 85 لکھ روپیہ کھسا ویندا ہے، ایندا موبائل ہی کھسا ویندا ہے۔ اس کوں سر دے وچ گولی مار کے شہید کر ݙتا ویندا ہے۔ 15 تے وی کال تھی ڳئی ہے، پولیس آ ڳئی ہے موقع تے، سارا چیک کیتا نے۔ چیک کرݨ توں بعد پولیس آلاں وت CCTV کیمرے دی مدد حاصل کیتی ہے۔ انہاں جیڑھلے اپݨی تفتیش دا دائرہ کار ودھائے، کیمراں دے وچ، بینک والے کیمرے دے وچ وی ہک بندہ کیپچر تھئے، وصی حسن گیلانی، جیڑھا اس دا سکا پتریر ہے، حقیقی کزن، او ایندے پچھوں ہئی۔ اس دے اپݨے حقیقی کزن اس کوں فائر مار کے قتل کیتے، ایندے کول پیسے وی کھسے نے۔ پیسے کھس کے تے اس کوں شہید کر ݙتا۔ وت گھر آ ڳئے۔ گھنٹے توں بعد اس اوندی موت دی خبر اپݨے فیس بک پیج تے لا کے تے اوندے پچھوں نوحہ وی لا ݙتا ہے بھئی میکوں بڑا شدید ݙکھ تھئے۔ پولیس آلاں 6 گھنٹاں دے اندر اندر تفتیش مکمل کر کے وصی حسن گیلانی کوں گرفتار کیتا ہے۔ اوندے کول آلۂ قتل جیڑھا ماؤزر ہے، او وی برآمد تھئے، موٹر سائیکل وی برآمد تھئے تے 81 لکھ روپیہ وی اوندے کول برآمد تھئے۔ اس دی موت دی وجہ کیا ہے؟ اے ݙوہیں آپس وچ حقیقی کزن تاں ہن، لیکن اے دوست وی ٻہوں زیادہ ہن، آپس دے وچ ٻہوں زیادہ کلوز ہن۔ جیڑھا ارتضیٰ حسن مرحوم ہئی، سادہ دل بندہ ہئی، اس ایندے کول کݙاں کوئی ڳالھ چھپائی کونی۔ ڳالھیں ڳالھیں دے وچ ذکر تھئے کہ یار سویرے پیمنٹ کرنی تے میں سویرے بینک وچوں پیسے کڈھویساں تے وت میں تقسیم کریساں۔ ایکوں ہک ݙیہاڑ پہلے پتہ لڳا، راتیں سارے اس اپݨے ذہن دے وچ پلاننگ بݨاوݨی شروع کر ݙتی ہے۔ ساری پلاننگ اس شروع کیتی ہے، ساری اوندے نال ڈسکس کریندا رہیے۔ اس کوں اے اندازہ تھی ڳیا ہئی بھئی او کیڑھے رستے نال آسی، کنوں آسی، کیویں آسی۔ ٻیا گھر دا بندہ، ایکوں اے وی پتہ بھئی کیڑھی سواری تے ہوسی۔ بہرحال بڑا ظلم کیتس۔ چند ٹکاں دی خاطر ہک زندگی دا گھٹ بھرس چا۔ ٻئے دی زندگی وی ڳئی تے اپݨی زندگی وی خراب تھئی۔ اے تاں دوست ہن، سکے پتریر ہن، بھرا ہن تے دوست وی ہن۔ ہݨ بندہ کیندے تے اعتبار کرے تے کیندے تے نہ کرے۔ دوستاں تے اعتماد کرݨا چھوڑ ݙیوے، رشتہ داراں تے اعتماد کرݨا چھوڑ ݙیوے، بندہ کیڑھے پاسے ونڄے؟ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ مرحوم ارتضیٰ حیدر دے اللہ پاک کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے، اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے اے جئیں درندے، انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے، ایسی سزا ملݨی چاہیدی ہے جو عبرت دا نشان بݨایا ونڄے۔ پتہ لڳے عوام کوں بھئی جیڑھا نا اینجھے کم دا اے رزلٹ نکلدا ہے۔ ساݙے کول سزا جزا دا ہݨ عمل تے اتنا عمل درآمد نہیں تھیندا پیا، جیندی وجہ کول اینجھے جرائم ودھدے ویندن۔ اللہ پاک صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک ہدایت دا رستہ ݙکھاوے ہر مسلمان کوں، تے ہر مسلمان دے بیٹاں کوں اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔